بسم الله الرحمٰن الرحيم سر ديسي داستان ستون جتا شال جيئو جيئو ٿا جاڙون ڪريو ٻانڀڻ کي ٻروچ ري ٻيلي ناهي ٻيو ڇنڻ تان نه پيو هي سڱ نه ڇنڻ جهڙو سسئي ٿي چئي ته جتا شال جيئو اي جتو شال جيئو وڏي حياتي ملي توهان کي جيئو ٿا جاڙون ڪريو جيئرا هجو ۽ مون سان هي جٺيون ڪريو. ٻانڀڻ کي ٻروچ ري ٻيلي ناهي ٻيو، هن ٻانڀڻ کي سسيء لاء انهي ٻروچ کان سواء ڪو مددگار ناهي. ڇنڻ تان پيو، مون کي ڇنڻو ناهي، هي سڱ نه ڇنڻ جهڙو، هي رشتو ڪو ڇنڻ جهڙو آهي ڇا؟ جتن وڌيس جار، نات هيس نماڻي نڪڻي، ٿيا پاڻ قرار، مون من گڏيائون گوندري. جتن وجهيس ڄار، هن جتن هن کي جنجال ۾ وجهي ڇڏيو. نه ته هيس نماڻي نڪري نڪڻي، نه ته آئون ته صفا نماڻي هيس، مسڪين هيس. ٿيا پاڻ قرار، پاڻ وڃي آرامي ٿيا، مون من گڏيائون گوندري، منهنجي دل کي ڏکن ۾ گڏي ويا. جتن يارانو، ڪيچن مون سين ڪونه ڪيو، نالي سويس هوت جي، مٿن بارانو، تيلاهين تينون، ڏيندا مون ڏير ويا. جتن يارانو، ڪيچن مون سين ڪونه ڪيو، انهن ڪيچن جيڪو آهي سو جتن مون سان نڀايو ڪونه، نالي سويس هوت جي، آئون هوت جي نالي ٻڌي آهيان، مٿن بارانو، هنن تي بار هو، تيلاهين طعنو، ڏيندا مون ڏير ويا، انهيء ڪري هي مون کي ڏير ويندي مهڻون ڏيندا ويا. جتن جا جيڏيون، هئڻ به سک سرتيون، پير نه ڇڏيان پرينء جو، جي هوت ڪري هيڏيون، مون ڪميڻيء ڪيڏيون، آهين اميدون اصيل سين. جتن جا جيڏيون، هئڻ به سک سرتيون، اهي سرتيون جيڪي جت هئا مون سان، انهن جا مون کي سان وڏا سک هئا، انهن جون وڏيون مهربانيون هيون مون سان. پير نه ڇڏيان پرينء جو، جي هوت ڪري هيڏيون، جيڪڏهن هوت مون سان هيڏيون جٺيون به ڪري، تڏهن به آئون ان محبوب جو پير نه ڇڏيندس، انهيء پويان وينديس. مون ڪميڻيء ڪيڏيون آهن اميدون اصيل سين، منهنجي نڪميء جون ڪيتريون انهيء اصيل ۾ انهيء شريف ماڻهوء ۾ منهنجون اميدون آسرا آهن. جت هڏيين هت، مون هينئڙي ۾ هل ٿيا. چنگل چن چنگل جن جا چوڦرا، راحت ان جي رت، گنگن جي گفت، ڇيڙي وڌيس ڇپري. جت هڏيين هت، جت هرگز اتي ئي آهن، مون هينئڙي ۾ هل ٿيا، هي منهنجي دل ۾ جذب ٿي ويا آهن. چنگل جن جا چوڦرا، جن جا چانگا اٺ جيڪي آهن سي ٿلها، راحت ان جي رت، انهن جي هلڻ جي رفتار به وڻندڙ، گنگن جي گفت، انهن گنگن، انهن گگدامن اٺن جي رڙين، ڇيڙي وڌيس ڇپري، مون کي جوش ڏياري، چوري انهي جبلن ۾ ڇڏي وجهي ڇڏيو آهي. جي ڄاڻان جتن، ته پوء پٽاندر هيترو، آئون ڪيئن ملان تن، سرتيون سور پرايان. جي ڄاڻان جتن، جيڪڏهن آئون اها ڳالهه ڄاڻان ها، مون کي خبر هجي ها ته جت، ته پوء پٽاندر هيترو، ته هنن سان هيترو جيڪو آهي سو پاڇانڊو يا هن جو بکيڙو جيڪو آهي سو نتيجو هي نڪرندو. آئون ڪيئن ملان تن، سرتيون سور پرايان، آئون سرتيون انهن کان ڪيئن اهي سور پرايان، اهي سور وٺان ها هنن کان. جتن سين جواب، ڪهڙو ڪنديس جيڏيون، ڪوهي ڪميڻي هليا، ڪري ڏير ڪباب. آرياڻي، آب، رک ڪميڻيء جو ڪيچ ۾. جتن سين جواب، انهن جتن سان سوال جواب، مقابلو، ڪهڙو ڪنديس جيڏيون، اي سرتيون آڻون ان سان ڪهڙو مقابلو ڪنديس. ڪوهي ڪميڻي هليا، ڪري ڏير ڪباب. اي ڏير هن نڪميء کي ڪوهي قيمون ڪري ويا آهن. آرياڻي، آب، اي ٻروچ، آب رک پنهون، منهنجو آبرو عزت رک ڪميڻيء جي جو ڪيچ ۾. جتن، جتن ڪج جتن جو، آيا ڪي ايندا. پنهون تنهنجو پاڻ سين وٺي سي ويندا، دم نه دميندا، سڌاريندا ساڻيهه ڏي. جتن ڪج جتن جو، انهن جتن جو اونون ڪج. آيا ڪي ايندا، اجهي ڄڻ ته آيا. پنهون تنهنجو پاڻ سين وٺي سي ويندا، اهو پنهون تنهنجو هو پاڻ سان گڏ وٺي ويندا. دم نه دميندا، ساعت پل لاء آرام نه ڪندا. سڌاريندا ساڻي ڏي، هليا ويندا پنهنجي وطن ڏي. جتن ساڻ جاڪون، ٿاڪون مون سڱ ٿيو، ڪري ڪوهيارو ويو، تن ڇڏي تاڪون، آئون پڻ تڏهاڪون، اڌ ڏکوئي آهيان. جتن ساڻ جاڪون، ٿاڪون مون سڱ ٿيو، جڏهن کان منهنجو انهن جتن سان هي رشتو ٿيو آهي، ڪري ڪوهيارو ويو، تن ڇڏي تن ڇڏي تاڪون، اهو ڪوهيارو، اهو پنهون، تڏهن کان منهنجو تن، منهنجو دل ڇني ذرا پرزا ڪري ويو آهي. آئون پڻ تڏهاڪون اڌ ڏکوئي آهيان. آئون به تڏهن کان وٺي اڌ ڏکوئي معنيٰ نه جيئان ٿي نه مران ٿي معنيٰ نيم بسمل آهيان. جتن جا جيلان، ٿي ساٿ پڇائي سسئي. آيس آريء ڄام جا، تڙ توڏا تيلان، ان کي ناڪيليون نڪن ۾، دهريون دليلان. سر هڻيو سيلان، لاهيو نينهن ننڊون ڪري. جتن جا جيلان، جڏهن ته جتن جا، ٿي ساٿ پڇائي سسئي، هي ان جا قافلن جي سسئي پڇائون پئي ڪري. آيس آريء ڄام جا، تڙ توڏا تيلان، تنهن ڪري ئي هن کي اٺ آريء ڄام جا هن وٽ آيا تڙ تي معنيٰ در تي، ان کي ناڪيليون نڪن ۾، انهن کي نڪن ۾ مهار ٻڌڻ واريون ڪليون لڳل، دوريون دليلان، انهن جون واڳون مضبوط، سر هڻيو سيلان، هن کي عشق جا تير، هيء سر هڻيو سيلان، هي عشق جا تير جيڪي هن تي کايو پنهنجي سر تي، لايو نينهن ننڊون ڪري، عشق ڪريو وري ننڊون پئي ڪري. جتن ڀائي رت، ڌاريان ڌاري ڏيهه جا. مڌ نه هئي مائٽي، جني ساڻ جهت، ڪيچن مون سين ڪين ڪيا، پريون ۽ پهت، هن جا مٿي واڳن هٿ، آئون پاڳوڙان پڄيو روئان. جتن ڀائي رت، هي جت جيڪي آهن سي تنهنجا رت ڀائي ڪونه، رت ۾ عزيز ڪونه هئا تنهنجا. ڌاريان ڌارين ڏيهه جا، هي ڌاريان اڄ بيگانا، غير، ڌارين ڏيهه جا، يعني ڌارين پرڏيهه جا. مڌ نه هئي مائٽي، جني ساڻ جهت، هن مائيء جي هنن سان ڪا عزازت، ڪا واسطو ذري جو به ڪونه هو. ڪيچن مون سين ڪين ڪيا، پريون ۽ پهت، هي شڪايت پئي ڪئي ته هن ڪيچن مون سان جيڪي پريون، ڪي رواج، لائق يا پهت رواداريون، اهي ادا ڪونه ڪيون. هن جا مٿي واڳن هٿ، هو پنهنجي واڳن ۾ هٿ وجهيو هلڻ جي پيا ڪن، آئون پاڳوڙان پڄيو روئان ۽ آئون وري جيڪا ته هن جي رڪيبن ۾ کي جهليو ۽ روئان پئي. جتن ڀائي رت، ڌاريان ڌارين ڏيهه جا، وٺي ور واٽ ٿيا، بروهي برفت، ان جا مٿي واڳن هٿ، آئون پاڳوڙان پڄيو روئان. جت نه ڀائي رت، هي جت هن جا عزيز ڪونه هئا، ڌاريان ڌارين ڏيهه جا، اهي غير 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 ملڪ جا، وٺي ور واٽ ٿيا، هن جو مڙس وٺي روانا ٿيا، بروهي برفت، اهي به جيڪي پنهونء جا مائٽ، بروهي برفت، ٻروچ، ان جا مٿي واڳن هٿ، انهن جا واڳن ۾ هٿ، آئون پاڳوڙان پڄيو روئان، آئون جيڪو آهي سو هنن جي رڪيبن کي يا پيرن کي جهليو پئي روئان. ناڪيليون نڪن ۾ هليا ساڻ همٿ، جيء منهنجو جيڏيون، وڃن جهوريء وجهو جت. هن جا واڳن مٿي هٿ، آئون پاڳوڙان پڄيو روئان. ناڪيليون نڪن ۾، انهن جي اٺن جي نڪن ۾ ناڪيليون، هليا ساڻ همٿ، دليريء سان هليا ويا. جيء منهنجو جيڏيون، وڃن جهوريء وجهو جت، اي جت منهنجي جيء کي سرتيون، جهوريء ۾ فڪر ۾ وجهو پيا وڃن. هن جا واڳن مٿي هٿ، هن جا واڳن تي هٿ، آئون پاڳوڙان پڄوران، آئون رڪيب جهليو پئي روئان. ان کي ناڪيليون نڪن ۾ هليا هوء ڪري، آري ڄام اٺن تي واڪيان تان نه وري. هن تان پنڌ پري، آئون پاڳوڙان پڄيو روئان. ان کي ناڪيليون نڪن ۾، ان جي اٺن کي ناڪيليون نڪن ۾ هن هليا هوء ڪري، هل گوڙ ڪري هليا آري ڄام اٺن تي، واقعا تان نه وري، آري ڄام اٺن تي هو، آئون واقعا ۽ دانهون پئي ڪريان، تان نه وري، پر هو ڪونه موٽيو. هن تان پنڌ پري، هنن کي منزل پري هئي، آئون پاڳوڙان پڄيو رهان، آئون هن جو رڪيب جهليو پئي روئان. ناڪيليون نڪن ۾ پاتائون پلاڻ، لاٿائون لطيف چئي، سندا ڏاگهن ڏاڻ، سنجهي ويا سرواڻ، آئون پاڳوڙان پڄيو روئان. ناڪيليون نڪن ۾، پاتائون پلاڻ، هن جي اٺن جي نڪن ۾ ناڪيليون، پاتائون پلاڻ معنيٰ ان تي بار رکڻ، بار وغيره رکيون معنيٰ هلڻ جي تياري. لاٿائون لطيف چئي، سندان ڏاگهن ڏاڻ، لطيف سائين ٿو چئي ته هنن ڏاگهن جا جيڪي ڪي ڏانوڻ جيڪي پيل هئا، اهي به انهن لاهي ڇڏيا. سنجهي ويا سرواڻ، اي سنجهي اي سردار اوٺي، سنجهي روانا ٿي ويا، آئون پاڳوڙان پڄيو روئان، آئون انهن جا رڪيب جهليو پئي روئان. ناڪيليون نڪن ۾، جڙيائون جهولا، منٿ مون معذور جي، مڃيائون نه موران، ساٿي سنڀوڙا، آئون پاڳوڙان پڄيو روئان. ناڪيليون نڪن ۾، هنن جي اٺن جي نڪن ۾ ناڪيليون، جڙيائون جهولا، انهن کي جهولا، ٽوهر، جهاٻا، مڙهيائون. منٿ مون معذور جي، مڃيائون نه موران، هن معذور لاچار جي منٿ هنن اصل ڪانه مڃي. ساٿي سنڀوڙا، هي ساٿي جيڪي آهن تيار ٿي ويا، آئون پاڳوڙا نه پڄيو رهان، روئان، آئون انهن جي پاڳوڙي کي، هن کي رڪيب کي جهليو روئان پئي. نڪ ناڪيليون سون جون، موتين مهارون، لنگهيون رات لطيف چئي، ڪرهن قطارون، ٻانڀڻ ٻاڪارون، ڪر ته رسين ڪيچ کي. نڪ ناڪيليون سون جون، هن جي اٺن جي جي نڪ جون ناڪيليون سون جون، موتين مهارون، هن جون مهارون موتين جڙيل. لنگهيون رات لطيف چئي، ڪرهن قطارون، لطيف سائين ٿو چئي، رات هنن جون قطارون، هنن جا قافلا اهي لنگهيا. ٻانڀڻ ٻاڪارون، ڪر ته رسين ڪيچ کي، اي سسئي تون ٻاڪارون ڪر، دانهون ڪر ته هوند ڪيچ کي رسي وڃين. وائي، آئون تي ڇلان مٿي ڇپر، جي ٻاروچي ٻاجهه گهڻي. آئون انهيء ڪري جيڪو آ سو جبل ۾ رلان پئي ته منهنجي ٻروچ وٽ پنهونء ۾ رحم گهڻو آهي. آئون پنهنجي پرينء سين وينديس واڳ وڻي. آئون پنهنجي محبوب سان ان جي واڳ، هن جي اٺ جي واڳ وٺي وينديس. مر جان پوئين م منهن ۾، سندي پرينء پڻي. ڀلي محبوب جي پيرن جي مٽي جيڪا سا منهنجي منهن ۾ پوي. ڪانهي مون ڀنڀور ۾، ڌاڻا ڌاران تو تڻي. منهنجو ڀنڀور ۾ توکان سواء ڪو آڌار ڪونهي. ڪنديس وس وندر ۾، ميڙيندوم ڌڻي. آئون انهي وندر ۾ ڪوششون ڪنديس، الله پاڪ مون کي ملائيندو. هٿان هڏ نه ڇڏيان، آريء جي اڻي. هٿان هرگز نه ڇڏيان، انهي آريء جي، انهي پنهونء جي اڙي. اڙي معنيٰ رڪيب يا پير. آهي هوتن هٿ ۾ سنديء جيء جڙي، منهنجي جيء جي جڙي، منهنجي جڙ ميخ هوتن جي هٿ ۾ آهي. ڪين ورميا وچ ۾، هليا هيء هڻي، ڪٿي به وچ ۾ ترسيا ڪونه، هن کي هيء اڇلي ڇڏي هليا ويا. مون کي ڪوٺيو پاڻ ڏي هاديء هٿ کڻي، مون کي رهبر پاڻ سڏيو هٿ کڻي مون کي سڏيئين. پنهونء ڌاران پٻ ۾ ٻيلي ناهي ٻري، اي ٻري اي ادي، پنهونء کان سواء منهنجو هن ۾ پٻ ۾ ڪو به مددگار ناهي. تو ري تيل نه لايان نه ڪا سينڌ ڦڻي، اي محبوب توکان سواء آئون تيل ڪونه مکينديس نه ڪا سينڌ ڦڻي ڪندس معنيٰ هار سينگار ڪو به ڪانه ڪنديس. والله اعلم.